تستغفر تستغفران تستغفرون تستغفرین تستغفران تستغفرن استغفر نستغفر جی نؤمن بک آمن یؤمن ایمانا فهو مؤمن وؤمن یؤمن ایمانا فذاک مؤمن لم یؤمن لا یؤمن لا یؤمن لن یؤمن لا یؤمنن لا یؤمنن الامر منه آمن لتؤمن لیؤمن والنهی عنه لا تؤمن لا یؤمن لا یؤمن الظرف منه مؤمن مؤمنان مؤمناتان وَنَتَوَكَّلُ عَلَيْكَ توکل يتوکل توکلا فهو متوکل وتوکل يتوکل توکلا فذاك متوکل لم يتوکل لا يتوکل لن يتوکل لا يتوکلن الامر من التوکل لتتوکل ليتوکل والنهي عنه لا تتوکل لا يتوکل الظرف منه متوکل متوکلان متوکلاتان رسول اللہ لب چلو توجہ نسنی علیک الخیر اسنا یسنی اسنان فہو مسنن وحسنی یسنا اسنان فذاک مسنن لم یسنی لا یسنی لن یسنین الامر منہ اثنی لتثنا لیثنی لیثنا والنہی لا تثنی لا یسنی الظرف منہ